فلوي نجارت ما يكونن كل سب أوشتو بسبب تفتاون تقبلناتن كلوا يدليو سلام تخطات التنازل channel كمي تخونو لومي حنتا قد استمرت عيزالكم قريبا لغو ناي لوما استمرتنا كمي جيرنا حادة عري ويكا تبقى زغونا personality كان معبل نخيل إذ personality زدما بخالو سبات تدنقتن تفتوتن تبهاكتن كم نخوون كقبرنا يخيليو فلوي نقرد ما يكونن كل سب أوشتو بسبب تفتاون تقبلناتن كلوا يدليو تقدامي تنطفي اليوم بتعمل يونيك personality way فلوي بحري تفتاو بحر زلوم سبات يوتهم بفرهي أيقونة تجزع فرهي هجي انتهي مخانو كنرينا مغنياتو فرهي كام انتهي زمت حاجة نجر قد محجي غير كايو زيت فلت قد محجي كا زيت فلت قد محجي سمعي كا زيت فلت كتقبر انت فتينكا شعي خاتفر قولوا خلنا من البات أنا بقول أنتي جيمناستيكس نجمات النيرناينا كم زي مجمت على القلم له حجاو تا مجمري قبر كله كل شيء بيتفرج مجمري خاصة اللي تفلت تكنيك تفر حنسا مزجبر كا فلتصوم يعني قرب دقم سبل كادما نورمال تخون فتينكا كي حسب كات قبره لك أكم دماي والآن مجمري كتنسخ اللي يفريو حيز جليز تنس تحرق زيجن نورمال يخوف سلازي حدش نجار كل جزية كفرحنا كم زغل كم قبول نوزده اتساقام جن نزي حدش نجار زفرحنا كم وتربو جزاء أن تفكيرنا عن نفسنا زخون يخون أبيت كنجبر عين خلينا في وقتنا سلازي تقدم يتكنستو على لازلنا فرهي كنا وجدوهن كلالنا نابتن دليو نابتكم بصحو كل تبهجتاتنا خنركب تدلينا كافريك نوز علنا مغنياتو كدرف زلي فرهين تاي قبره نخيدرف يخل كله سيلو زخون نجر قبر زلي فرهي قبره كم زين كماي فيديو غير كمهر زلي فرهي يترفو كاب كل نجر صبو نجر زترفنا نجر تلو فرهي إذا قدام عينتي زعوتون زفلاليوم سيو زوم يونيك بيرسوناليتي زلوم سبات فرهي انتاي مخانو يردوميو سلازي فرس لزردوم كابت حلمتاتومن كابت بهجتاتومن نخيترفوم تقديسوم بعتوب يواقوون كسعروا يفتنون كل جزء حدش نجر حدش مدرخ حدش سبكت الله خلاها كل جزء كتفره نبوريو يقداس إذا فرهزي ندحر سجرا بالكخير كايو ويكات كومفورت زون تناتكا ناي متشونت بوتا قديفكا أبزي متشعكا نيشتك كي تفتينكا أبي تكند عبيد زركب مغنياتو نزي فيديو قبره خلو خانه اوكي ابي عبيد بس حمالته يكون كن نزي فيديو نباهم كبصح خلو مجمريا يفرحاني دس هيبلن نير مغنياتو زي فلتا كان كومنت قال خا حماق قالات كدربيولكا انت قدشني زبلاكا يقداس حدا كميتي كوم زقبر 2% هيكونون يوم زبس حسب صبوق يزنقر صبوق يزمحار صبوق يزفلت ስለዚህ كل ጊዜ ካብቲ ፍሪ ውፅእ ኢለ ክገብሮ ስለ ዝጀመርኩ እዛ ዓቕመይ ወላ ክንዲ ምንታይ ኣይበሃልኒ ግን ንገለ ሰባት ክሕግዝ ይኽእል ኮይኑ ተረኺቡ ፍርሂ እንድሕሪ ከምዚ ዓይነት ዩኒክ ፐርሶናሊቲ ዘለካ ሰብ ተኮይንካ ፍርሂ ካብቲ ትደልዮ ኣይከትርፈካን እዩ ካብቲ ትፈርሃሉ ዘለካ ውፅእ ኢልካ እንድሕሪ ከይድካ እቲ ዝለዓለ ዓወት ናይ ሂወት ኣብኡ ከም ዝርከብ ድማ ትፈልጥ ኢኻ ይብለና እታ ካልአይቲ ነጥቢ እዞም ፍሉያት ሰባት ፍሉይ ፐርሶናሊቲ ወይ ካብ ባህሪ ዘለዎም ሰባት ዝበሃሉ ዘይእሩም ፅቡቅ ብስለት ዘይብሉ ሰባት ዝዛረብ ሰብ ክፅመምዎ ኣይክእሉን እዮም ኣይፈትውን እዮም እንታይ ማለት እዩ እዚ ኣብ ልዕሊ ፍልጠትን ኣብ ልዕሊ እቲ ኣፍልጦን ዓብ ክብሪ ዘለዎም ንኽፈልጡ ብዙሕ ፃዕሪ ስለ ዝገብሩ ብብዙሕ ፅዒሮም ከዓ ደረጃ ፍልጠቶም ስለ ዝዕብዩ ሓደ ሰብ ማንም ሰብ ፍፁም ሓንቲ ዘይፈልጥ ክምድር ተሰሚዖም ዓቕሊ ይገብሩን እዩ ኣብ ዘይፈልጦ ሰብ ስቕ ኢሉ ዝዛረብ يحرقهم كج أمثالهم لذي الزوم بحريو كج كم أمثالهم كا يفلتيهم سقيلهم زخود خاي كونن لذي زياون حنت بحرنا توميا لذي زوم فلي بحر زلا كان درخوين كوين تخوين كي حدث زي فلط نجر أب زي ملكو نجر بزح كزارب زي تكم نجر كزارب تسمع كايو وين تسمع كيو عقل خد جبرية شجركي الزون حدا ملكت انت عين السب مغان كايو بنياتو سب زي مفلاتو أجمع هيكونن كفلت زي مدلايو جنس أجمي سنفناي that's why كا إذا عينسب نتكال كم زي فلتات نزاي بلو ملكت نايدن قرنان سنفنان زرسب فتي مكتس عورو زي دلي معناته كفلت جزيت فيه كمهار كنبب يخل نيرو إذا فيديو كريا يخل نيرو جن كاب كندو علو حج سبات برجس
أذا فيديو زي شير تغير كلام أتاقر فنان دو چنكت هاي تفترالنا يبلو you know what لحرون كن رينا فلتت بقليل أي متزني نخل سب كالكون كل سب سعيري دمص فلتت تسعر سلا زي قبري خاز بس حسب أبدن قرنا زنبر أب تحت درجة زنبر سوري بنتصور كنزارب سلازدلو خيه سبات كسعرو كلووتون سلا زي دليوم زبس حق زي أبدن قرنان أب عشنتن زنبرو مبار كم لومي كم أسران حد كفل زمن فلتت ملئيو بنات عم كلها لذي كتفلت تدليخي فلتت أبقد ميخلو هم زيوم عين السبات جن بزي قدس بزح جزيهم زرايو حارون كن رينا أب بزح بوتادما أنوات كوريو كوردو نريهم مالتي تاسال سيتنا يزوم فلي personality زلوهم كا زخون زحابون زشفنوون كواويلهم ما زخدون يبلومن نصور قلوصات سباتيوم I think authenticity قلوصنت يመስلني transparency authentic ማለት ተሐቀኛ ምስሉ ቡዝ ነበር ሰብ fake ዘይኮነ ማለት ስለዚህ እዚያውን ሓንቲ ካብቲ ናይዚኦም ፍሉይ ባህሪ ዘለዎም ሰባት እዮም ናብ ዌብሳይትና drarhiwot.com ኬድኩም ዶ ትፈልጡ እምበር ኣብዚ ዌብሳይት ናይ ስቶክ ማርኬት ብቁጠባ ክትዓብዩ ናይ ኦንላይን ቢዝነስ ትምህርቲ ቋንቋ እንግሊሽ ትምህርቲ ኮምፒውተር ከምኡውን ትምህርቲ ናይ ኤዲቲንግ ክትመሃሩ እንተደሊኹም ንሓፂር እዋን ዝጸንሕ مقدار واقع غيرنا لكم علينا حجنت ديت تاكم كل جورجو قديلن دينير واقع زبحال يلن سلازي نحاتي روان واقعنا كنبدو لكم هنا كيدكم سقمتو وسيدكم نابت تمرتو كتاتو دما بتحتنا يعدمكم بدحان مصو انا وي نسو وي تسبسي كلنا بيرفكت كم زي كنا نفلتينا بيرفكت خنكون كايبلنا معناتو سباتنا املاخ يكونن املاخ بيرفكت بر سب ملو ايكونن املاخ يملو اينا نبل سلازي قدلت كم زلوم يفولت يوم زون سوازياتهم سلازي فلتات بيرفكت كم زي يكون قلت كم زلهم سلسي فلتو انت يمز قبرو كم مهارو كفلتو كعبيو يمز دليو حنساب كتمهار كتفلت كتعبك كتعر كلغا نقاليوم سبات عشاوي يصلو لي خات مسلم افسالاسان شدشان عمدك حدش نجر كتمهار تريمك انت زي جهناي كيداتي ايبلغا obviously نعاغاي قد شكاني مغنياتو نحتسر غزينكم مغولو بحر غرب تلي واو كمي غير غيلو يمزلو سبات مجمريا ينعقوها يكعبوها يصرفوها يدام خمغا دحريوخه يتاقولك زيافلتوا كل هيوت زخونه ነገር ክትጅምር ከለኻ መጀመሪያ ታዛወድ ፈሒልዋ መስለን ንስኢላ ተንታይ ወደይ ህይወቱ ዘይገብር እንታይ ገለ ከዳኸሙ ኻይድ ክንዕቁኻ ክጸርፉኻ ድሕሪ ቁርብ ትለይ ግን ንስኻን ላዕሊ ጸለል ምስበልካ ዋው I'm proud of you ከምኹም ትኾን ይፈልጥ ነይረ ይብሉኻ obviously ስለዚ ክትንቀቕ ኣለካ ሰባት ንስኻ ኣብ ነፍስኻ نفسها أبزعبيك نجر سبات تايبلوني أيقد سكاني إزيوم فلوي بحر زلون ويكا unique personality زلون أب نفسهم كسب زعبيهم زخونة أيقد سومي سب تايبلهم كبرهم كابسب سلزي كونه إذنات كجلوس النتن بقلت أكلا نفسها مفلات نفسها قدلتها كخي حبا كم عبارن نقال سبات كبيري نعم تتاي سبزي تتينكا كومت حزي بلو قال كلو عيفتو خاني مغنياتو بزو حسبات جلوس الناس سلزي بلو حبيبي سلازبلو فيك سلازخونو تناتا قلوصنت ايفتووني وي دس هيبلومني يقداس كتفلط زلكا وي كتفلط يزلكي دحار مسكدو ويفتير لوس بس فالو دزارب ولا حنس كفتا زي بلو ما عاسيكم مخون مغنياتو فيك مخان كبيري ناي بحكي حدث فيك نكون بتعمي زصعر اكدادنو مسؤز خيز زبلو نغرات حد نغرات كفلط الله منتان كمسل نتحيز غوزله personality كيغطم فر كل جس سكفتالو قرم زفلط سب كيجبسو معات صقمات يزلو فيك سب كتون زي نسخه ممثال مره يكبي نسخه مسيلكا قلت وينكا مخاد قلت تزقلل انت زتعمني authenticity زي قلوصنات ويكا كم نفسها منبر دس بالكا بهيوت نخد جبر سلازبكا حقوس هتقع غاي نعاها بزقالة نعاها بس بلاكا تخدين كاتغيد نعاها دس بلاكا بوتا سلتغيد حقوس نعباها زغارة بي سلازي كلهم سباتنا تهيوتكا أبتقع زي هيوتكا قرب زغالو أدليو مغنياتو نعاون حدا عقد داس ملختن inspiration سلازخونهم وتربعته أبزد ما سلسة نبتات زيوم نقراتي عطوون أباها ويابزون fully personality زلوهم سبات ينتبارقوا يوم نعاها وينزع عينت كاركتر زلوا سب دقاو مثل ناي ودي ويناي قال ويناي سب عقد داس يكونن مغنياتو تدقاو مثل ناتهم وشتاو انت عين سبات مخانهم كتفلطوا ما يتخلني خا that's why كاب انجلش تبلوا don't judge a book by its cover نمت حفسي بجبرو አይትፍረዱ ጽብቅ ትገበር ዘሎ መጽሐፍ ጽብቅ ትሕስተለዋ ማለት አይኮነን ወይ አረጊት ገበር ዘሎ መጽሐፍ ኣብ ውሽጣ ጽብቅ ሕማቅ ነገር ኣለዋ ኮይኑ ክስማዓና ይብሉን ብዙሕ ግዜ ኣብ ህይወት ግን እንታይ ንገብር
ብዙሕ ግዜ ዋላ ኣብዚ ምዕቡል ዓለም ዝረአይ ፅቡቅ ክዳን ዝተኸደነ ዝፈልጥ ይመስለና ዝበዝሐ ሰብ ወይ ዝሸክዕ ጀልጋት ኮይንካ እንተኸይድካ ዋላ እቲ ዝበለፀ ፍልጠት ዘይብካ ሰብ ኣይሰምዓካን እዩ ተፀሊሉ እዩ ዘሎ ኣይከውን እዩ ዝብል ሓደ ባድላ ፅቡቅ ተኸደነ ግን ዋላ ኢድየት ተኮይኑ ንዑ ክሰምዑ ይመርፁ ሰባት ንስኻ ግን እዞም ፍሉይ ፐርሶናሊቲ ዘለዎም ከምኡ ይኮኑን ንሰባት በቲ ደጋዊ ትርኢቶም ዘይኮነ ብውሽጦም በቲ ዕላማ ናይ ሂወቶም በቲ ሓሳስቦኦም ብተመክሮ ናይ ሂወቶም ኢኻ ተድንቆምን ትቐርቦምን ብትርኢቶምን ብደረጃ ስልጣኖምን ክብረትን ተገዳስነትን ኣቓልቦም ክረኽቡ ዝፅዕሩ ሰባት ንዓኻ ኣዝዮም እዮም ዝገርሙኻ ምክንያቱ ናይ ሰባት ኣቓልቦ ኣገዳሲ ስለ ዘይኮነ ንዓኻ እምበሺ ሰባት ኣቓልቦ ኣብ ልዕሊኻ ከውርዶ ኣይደልና የስ ኣቓልቦ ንእሽተይ የድሊ እዩ ንእሽተይ ኣቓልቦ ካብ ሰባት የድሊ ምክንያቱ attention is a source of ሓደ ናይ ምንጭ ናይ ሓደ ዕቤት እዩ ኣብ ቢዝነስ attention ኣቓልቦ ናይ ሰባት ዋጋ ይኽፈሎ እዩ ስለዚ attention ኣብ ሰባት ምርካብ ናቱ ግዙእ ዳኢኻ ክትከውን ዘይብልካ እምበር ገለ attention ኣገዳሲ እዩ ኣብቲ ግዙእ ሂወትካ ምክንያቱ እቲ ንስኻ ትገብሮ ናብቲ ሰባት ወይ ኣብ ዕዳጋ ሒዝካዮ ትቐርብ ዘለኻ ብሰባት ኣቓልቦ ክረክብ ክኽእል ኣሎ እንተዘየለ ኢግኖር ክገብሩኸዮ ንስኻ እውን ኣብ ሂወት ተምፅኦ ለውጢ ኣዝዩ ውሑድ ይክኸውን ናቓልቦ ክብሉ ሎሚ ኣብዚ ግዜ ኣብዚ ሕጂ ዘለናዮ ግዜ ብፍላይ ራእይዎሞ ኣብ ኢንስታግራም ጃ ፌስቡክ ሰብ ኣቓልቦ ሰባት ንምስሓብ ደረጃ ዝሰገረ ነገራት እዩ ዝገብር ብፍላይ ኣብ ኢንስታግራም ደቂ ኣንስትዮ ክትሪአን ከለኻ በቃ ኣቓልቦ ንምርካብ ኣይዶኖ እንታይ ጥርሐን ክኾነ ጥርሐን ተኸይነካ ደስ ኣይብለናን እምበር it's always like ብኸመይ ኣቓልቦ ናይ ሰባት ክስዕብ ይኽእል like ኣካላትካ ብምግላፅ ብምርኣይ ዋላ እቲ ክሕባእ ዝግብኦ ክፋል ኣካላት ብምግባር ፅሉል ዝኾነ ነገራት ብምግባር ኣቓልቦ ናይ ሰባት ብፅቡቅ ነገር ጌርካ ክትሰልቦ ትኽእል ኢኻ የስ በቋራጭ ኣቓልቦ ናይ ወዳት ጓል ንኣብነት ኣቓልቦ ናይ ወዳት ብምንታይ ጡባ ብምርኣይ ወይ ካልእ ክፋል ኣካላታ ብምግባር ወይ ሓደ ደስ ዘየብል ነገር ብምግባር ኣቓልቦ ናይ ብዙሓት ኣወዳት ክትስሕብ ትኽእል ኢኻ ዘካትዕ ነገር እውን ኣይኮነን ኤግዛክትሊ በታ ኣቓልቦ ትስዕቦ ዘላ ድማ ፍርዲ ይወርዳ ኣሎ ምክንያቱ እዛ ሰብ እዚኣ እንታይ ዓይነት ሰብ ምዃና ከዓ ንሰብ ትሕብር ኣላ ኣነ ምክንያቱ ኣይንፈልጣን ኢና ግን እቲ ትገብሮ ዘላ ናቓልቦ ክትብል ምዃኑ ፍሉጥ እዩ ምክንያቱ ናፅነተይ ኦፍኮርስ ናፅነትኪ እዩ ኣብ ናፅነት ክንዛረብ የብልናን ግን ንሕና እውን ናፅነትና እቲ ንስኺ ዝገበርክልና ርእቶና ክንገልፀሉ ስለዚ ናቓልቦ ክትብል ክሳብ ክንዲዚ ሸበድበድ ምባል ናይዞም ፍሉይ ፐርሶናሊቲ ዘለዎም ሰባት ኣይኮነን ካልኣይ ድማ ናትካ ክብሪ ናትካ ብቅዓቲ ብናይ ካልኦት ሰባት ርእቶ ዝምርኮስ ኣይኮነን ሰባት ንፉዕ ሕማቕ ከምዚ ፅቡቕ ገለ ስለ ዝበሉኻ ከምኡ ትኸውን ኣይኮነን ንስኻ ናትካ ኣብ ውሽጥኻ እዩ ዘሎ ካብ ውሽጥኺ እዩ ዝመፅእ ስለዚ እቲ ናይ ደገ ሰባት ዝህቡኻ ተወሳኺ እንተመፀ ፅቡቕ እንተጎደለ እውን ፀገም የብሉን ምክንያቱ ኣብ ውሽጥኻ ስለ ዘለካ ክብሪ ናትካ ስለዚ ናይ ሰባት ርእቶ ናይ ሰባት ክሪቲሲዝም ፅቡቕ እዩ ክትመሃረሉ ትኽእል ኢኻ የግዳስ ኣብ ሂወትካ ፀላዊ ባይታ የብሉን ንስኻ ብሂወትካ ዘተኮርካ ንስኻ ብሂወትኪ ዝኸበርክ ሰብ ኢኺ ማለት እዩ እታ ናይ መወዳእታ ድማ ናይዚኦም ዩኒክ ፐርሶናሊቲ ወይ ፍሉይ ፐርሶናሊቲ ዘለዎም ሰባት እታ ናይ መወዳእታ ናቶም እንታይ እሳቶም ኩሉ ግዜ ንትምህርቲ ንዕቤት ኣብ ሂወቶም ኣገዳሲ ምዃኑ ይደልይዎ ጥራይ ዘይኮነስ የፍቅርዎ እዮም ፍቅሪ ናይ ዕቤትን ናይ ትምህርትን ኣለዎም and that's why ከዓ ኣብቲ ከምኡ ዓይነት ፍቅሪ ዘይብሉ ክብረት የብሎምን ወይ ክፃወርዎ ኣይክእሉን እዮም ክብረት ንኩሉ ኣለዎም ግን ከምኡ ዓይነት ሰብ ምስ ግዜ ከጥፉ ኣይደልዩን እዮም ነቲ ዕሽነት ናቱ ከሳልዩ ኣይደልዩን እዮም ምክንያቱ ክመሃርን ክፈልጥን ስለ ዝኽእል ዝነበረ ዝበዝሑ ሰባት ትምህርቲ ዕቤት ኣይፈትውን እዮም ይፀልእዎ እዮም ኢንፋክት እንታይ ይፈትው ዝበዝሑ ሰባት ቴሌቪዥን ፌስቡክ ኢንስታግራም ፊልሚ ደርፊ ኩዕሶ you name it ሕሜታ ወረ ዝበዝሕ ሰብ ነዚ ይፈቱ እዚ ቪድዮ እዚ ሰብ ኣይፈትዎን እዩ እቶም ነዚ ትፈትው ድሮ ንክትዓብዩ መደብ ዘለኩም ኣብ ጉዕዞ ናይ ዕቤት ዘለኹም ሰባት እዮም እቶም ዩኒክ ፐርሶናሊቲ ዘለዎም ሰባት ግን ኣብ ፍቅሪ ዓብይ ዕቤት ከም ዘለዎ ስለ ዝፈልጡ ኩሉ ግዜ ኣብ ንዖም ክዕብዮም ዝኽእል ኣብ ንዖም ደረጃ ክእለቶምን ብቅዓቶምን ኣፍልጦምን ክዕብዮም ኣብ ዝኽእል ግዜ ካብ ምስዋዕ ዓዳ ይውዕሉን እዮም ኩሉ እቲ ኣፍልጦም ተመክሮኦም ቅልዕነቶም ከምኡውን ኣፍልጦ ርዲእቶም ኣብ ነገራት ከክፍዕዎ እዮም ዝደልዩ ኣብ ዝተፈላለየ ዓውዲ እውን ግዜ ሂቦም ክፈልጡ ይፍትኑ ኩሉ ነገር ዘዕብየካ ነገር ከዓ ክትገብር ትብገስ ማለት እዩ ሓንታ መወዳእታ ከም ወትሩ ዝጠቕስዋ እንታይ ኣብ ዓለም እቶም ፈላጣትን ክኢላታትን
ነገራት ንኽዛረቡን ንኽገብሩን ኩሉ ግዜ ይጠራጠሩ እዮም እቶም ዘይፈልጡን ደናቑርን ግን ኮንፊደንስ ኣለዎም ንዕቱት ክብሉ እዚ ብዙሕ ግዜ ኣብ ሕብረተሰብና ዝረአይ እቶም ብዙሕ ዝዛረቡ ብዙሕ ዝልፍልፉ ዝወሓደ ዝፈልጡ እዮም ኣነ ክዕዘቦም ከለኹ ኣነ ሓደ ካብቶም ብዙሕ ዝልፍልፍ እየ ከምኦም ትብል በሊተ ኣለኹ ኦኬ ሜቢ ግን ሓደ ሰብ 2 ሰዓት 3 ሰዓት ቀፃሊ ኣብ ላይፍን ኣብ ገለን ክዛረብ ዝኽእል እንተኮይኑ ትራስት ሚ ክንድኡ ዝኣክል ፍልጠት ክህልዎ ኣይክእል ስለዚ ካብኡ ንላዕሊ ዝፈልጡ ካብኡ ንላዕሊ 10 ዕፅፍናት ፍልጠት ዘለዎም ሰባት ኣለው ግን እዚ እንተኢለ ከምዚ ክመፅእ ክእል ኢሎም ስለዝሓስቡ ክዛረቡ ይመርፁ ኩሉ ግዜ እዚኣ ከነስተውዕል ኣለና ብዙሕ ዝዛረብ ወይ ብዙሕ ነቲ ሕብረተሰብ ዘጋግዝ ዘሎ እቲ ዝበዝሐ ዝፈልጥ ኣይኮነን ዝወሓደ ዝፈልጥ እዩ ብኸምኡ ድማ ክንሪኦም ክንክእል ኣለና ከይንጋገ ኣብ ካል ከይንኣቱ መቸም ናይ ሎሚ ትምህርቲ ኣገዳሲ መልእኽቲ እየ ከመሓላልፍ ፈቲነ ከም ወትሩ እዚ ትምህርቲ ናተይ እናተምሃርኩም ተዓብዩ ዘለኹም ቀፅልዎ ዕቤት መወዳእታ የብሉን ንሕና ሓበሻ ወይ ኤርትራውያን ብፍላይ ዕቤት ልዕሊ ማንም ግዜ ስለ ዘድልየና ክንዓቢ ቅሩባት ክንከውን ኣለና ካብዚኣ ትምህርቲ ደስ ዝበለኩም ወይ ንስኹም ትውስኹሉ ኣብ ኮሜንት ክትብኑ ትኽእሉ ኣብ ካልእ ስራሕ ክሳብ ንራኸብ ደሓን ኩኑ ቻው